السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ اڄ میں موجود ہاں واہی حسین۔ واہی حسین بہت ہی پرانا قصبہ ہے، پاکستان بݨݨ توں پہلے دا قصبہ ہے تے صدیاں پرانا اے قصبہ ہے کہ ایکوں اے آکھ سڳدے سے کہ واہی حسین وی جیویں بہاول پور 250 سال توں پہلے دا آباد ہے، تاں ایکوں وی اساں ایویں آکھ سڳدے سے کہ اے ہک پرانی آبادی ہے۔ تے واہی حسین، واہی جان محمد، ایویں پرانے دور دے وچ کھالے کوں اپݨی سرائیکی زبان دے وچ واہی آکھدے ہن۔ واہی حسین، یعنی کہ ہک حسین ناں دا بندہ ہے، واہی حسین، اوندے ناں دے اتے ایک قصبہ آباد تھئے۔ کیونکہ پرانے دور دے وچ اتھاں کراڑ وی آباد ہوندے ہن، ہندو، تے مسلمان وی آباد ہوندے ہن۔ تے جیویں پاکستان بݨیا، بٹوارا تھیا، جیڑھے کراڑ ہن، ہندو ہن، او اپݨے وطن انڈیا چلے ڳئے تے اتھوں دے مسلمان جیڑھے ہجرت کر تے پاکستان آ ڳئے۔ ہݨ تہاکوں واہی حسین دا قصبہ ݙکھیسوں، پرانیاں پرانیاں عمارتاں ݙکھیسوں تے اے تساں ساݙے نال جڑے رہسو اور دلچسپ اے ویڈیو تھیسی انشاءاللہ۔ تے تہاکوں اور اے وی میں ناظرین کوں آگاہ کر ݙیواں کہ واہی حسین بہاولپور تحصیل دے وچ آندے تے واہی حسین دے جیڑھے برتن، اتھاں کے مٹی دے برتن بݨائے ویندن اور اتھاں اور مٹی دے برتن بہاولپور تحصیل وچ، بلکہ آکھ ݙیوں کہ اے مشہور ہن واہی حسین دے برتن پورے پاکستان دے جیڑھے۔ اچھا، اے واہی حسین دے جیڑھے برتن ہن، مٹی دے برتن ہن، اے پورے پاکستان وچ سپلائی تھیندن، بلکہ اے بیرونی ملک وی گفٹ دے طور تے بھیڄے ویندن۔ تے واہی حسین ہک ٻہوں پرانا، قدیمی تے زبردست ایریا ہے۔ جناب، جناب، کیا حال ہے سوہݨا؟ خیریت ہے؟ سر، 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 اے جناب ہوریں دی شاپ تے ڳئے سے تے اے سئیں واہی حسین دے سنارے مشہور ہن کہ جیویں کہ واہی حسین برتنیں دے، مٹی دے برتنیں دے لحاظ سے مشہور ہے، تاں ایویں کہ واہی حسین جیڑھا ہے پرانا قدیمی آندا پئے کہ سناریں دے لحاظ اتے اتھوں دے پورے علاقے دے سنارے واہی حسین دے مشہور ہن۔ تے بھائی ہوریں دی وی سناریں دی شاپ ہے ٻہوں قدیم۔ بھائی جان، کتنا سال توں ہے جناب دی شاپ؟ 16 سال تھی ڳئے، یعنی انہیں کوں 16 سال تھی ڳئے، ایویں انہیں دے یعنی کہ ٻہوں پرانے، یعنی اتھاں واہی حسین دے سنارے وی مشہور ہن۔